में पाक के लिए हाफिज़ क़ारी फ़ुरक़ान साहब जो कि इसी मदरसे से अल्हम्दुलिल्लाह अव्वल से आखिर तक कुरान मजीद मुकम्मल हिफ्ज़ किया है और अब अल्हम्दुलिल्लाह यहाँ उस्ताद हैं। हाफिज़ फ़ुरक़ान साहब तिलावत कुरान मजीद इरशाद फरमाएँगे। أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم.